తమదిని మనవరి సని జహాన్ కి నష్ట అవదాసి కులే వతన్ రూరా ఫ అస్మాన్ కి నష్ట ककरे सिफत नो मदीना मना वरय दवा औदा सिफल कौन मकान पोला मकान के नष्टा चेदा कुरान को तरनुम के कुमले सता चेदा कुरान को तरनुम के कमले सता ताले सत उरुर पो तख्ते बादशाहान की नश्ता बल अहदीस दे मुहम्मद अरबी खुंदरी दे दासी खुगी किसी मुस्लिम बल इंसान की नश्ता इन अल्लाह व मलाइकतहु यसल्लून अला नबी या अय्युहल लजीन अमनु सल्लू अलैहि व सल्लमू तस्लीमा دروشی طول شوق سے ہوئی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد افضل صلوات کا بعدد معلومات کا و بارک و سلم و صلی علی امام محترم علم دسی و شیدہ کہ دی دنیا وجود اور یہ دنیا بقا عبد العلم ہو کی بڑا علم ہوئی دنیا ہوئی علم نوی دنیا بقا ختم دا نبی علیہ الصلوۃ والسلام دیر وزیح ارشاد کو فرمے لو لا تقوم سعاد حتى يقال اللہ اللہ انا رب العزت اگا وقت پوری قیامت نکی مئی ترسو پوری چھے اللہ اللہ یوں کی دنیا نہ ختم جی امام اخترمہ دا یاد کرا اللہ اللہ یوں کی وہ انا ختم کی جی کھلا چھے پہ دنیا کی دگا ارداری ختم جی دگا نظم و نسک ختم جی دگا رونک ختم جی دگا چہل او بہل ختم جی علماء نبی خفاظ کرام نبی اہل القرآن نبی دنیا نہ بولا الہ اللہ یوں کی ختم جی زکا جی تصوف و ختم جی اگر طرف نہ تبلیغ و ختم جی جہاد و ختم جی قول دنیا بنے بھو کفر قلاب آورتی بدا سی وقت کے بھو اللہ رب و رزت قیامت قیم او دائم وگر زی نبی علیہ السلام اوپر میلو اے خلقہ دا یاد لرئی تو پوری چھ دنیا کے علماء موجود بھی دنیا بھو موجود بھی علماء ختم جو دنیا خود بھو خود ختم کی جی دنیا بقا علماء ہوتا مختار ہے اور جہاں کلا ہے دنیا بقا علماء ہوتا مختار شاہ امام مخترم عالم دین سمرلوئے مقام لری اللہ خوات ہے سمرلوئے مقام دا نبی علیہ السلام سمرلوئے مقام لری قرآن کریم کے اللہ رب العزت دیر عجیب الفاظوں کے یہ عالم دین زبردست مدح بیان کا یہ عالم شان بیان کو یہ عالم عظمت بیان کو انما یخش اللہ من عباده العلماء یہ غلی عام علماء کرام الحمدللہ تاسو تبار برے غی ترجمہ بھی نہیں جو پہ دنیا کے دی اللہ بندگان دیر زیاد دی قرآن دیر دری جن دی یعنی آپ بندگانوں کی اللہ نبی دلیلی ہونا بھائی بلے کہ دیدر کی مقام ہونا سبت سرا تفسیری جلالین کی مخشی یو بند قرآن کو دیکھے لے کر لینا چاہاں دی عالم عظمت شان بھائی نہیں انما یخش اللہ من عباده العلماء بیاغی مانا یخشا درے دلو مانا ندا یہی مانا دادا انما یعظم اللہ من عباده العلماء اللہ رب العزت پنو بندگانوں کے عزت او وقار چی لری آدھے علماء لری اللہ رب العزت وقار اغزاز چی مل گئی علماء دے مل گئی اللہ رب العزت بلی گرام قلق پنو بندگانوں کے علماء کرام
نبی علیہ الصلوۃ والسلام او تا تا خطاب فرمائی اے دما امتیانو اکرم العلماء فانهم ورثۃ الانبیاء. اے دما امتیانو تاسو دی علماء کرام اکرام وکئی دی علماء عزت وکئی علماء قدر دان ټول شئی ویلے سکا چی دا عام خلق ما گلے دا پو معاشرے کی خواص خلق دی فَإِنَّهُمْ وَرَثَةُ الْأَنْبِيَا دا دی حضرات انبیاء نے مرسلا ورسان دی انبیاء پا دنیا کی درہم ندا پرند ولے دیناری ندا پرند ولے خلا انبیاء نے مرسلا پا دنیا کی خپلو ورسانو تا چی حضرات علماء کرام دی اگر تا علم پرند ولے دا چاچی نبی دی علم نا حساب و خستنا دیر نویا برخو تا نصیب شا نلیما مخترم ادر کی درلوم دس علماء پیدا کردو کہ دی نبی علیہ السلام اگا احادیث و زخیرینا یو ڈکی جلی آسی ریکڑا دی نلی اگو پلارونو تا اگو میندو تا اگو رشتہ دارو تا اگو اساتیز اکرامو تا امام مخترم دوبرا عظیم خوشحالی دا کہ دا خوشحالی بے بلدے نرسا کو بچو قرآن یاد کرلو یہ وہ پراران یہ وہ میندو یہ وہ رشتہ دارو یہ وہ اساتیز اکرام ہوتا کو میں خوش علی دا آپ خوش علی بل زیرے ملے گی دنیا خلق شاید خوش علی دنیا پو حدو کے لئے جائی یہ دنیا خوش علی خلق تو اب جبی کے لئے جائی یہ دنیا خوش علی خلق دولت کے لئے جائی امام مخترم اکرم و خوشحالی دلی سکون دلی اطمینان اپ دی دارو کی دا اپ قرآن و حدیث کی دا پر ذہن رکھتا دیو نے اٹھایا اور عجیب خبر فرمائی دم دینے منوری سنی جہان کی نشتا او داس خلے وطن رورا و اسمان کی نشتا ککڑی صفت نو مدینہ منا ورائی دوا او دا صفت کون مکان پولا مکان کی نشتا چی دا قرآن کو ترنم کی کم لے زدہ چی دا قرآن کو ترنم کی کم لے زدہ دا لزت ارور پو تختے بادشاہان کی نشتا بل احادیث دے محمد عربی خوندری دیر دازی خوگی کسی مسلم بل انسان کی نشتا با عرض دا کول امام مخترم اللہ رب العزت اہل القرآن دا اللہ رب العزت دگی اہل الحدیث دا چا اگو تا اللہ رب العزت ہی نبی علیہ السلام دی احادیث و ذخیرنا صحیح ساہ و لا کرنا تو تا کم مقام نن اللہ دنیا کی ویر کرائے صفا آخرت کی کم مقام ویر گئی آم مقام امام مخترم اے وقت بچانو اے وقت وزیرانو اے وقت دولت مند او سرمایہ دارانو سرمشت اکرم العلماء فانهم ورثه الانبياء علماء قدر وكيل هذه انبياء ورثه